First, I would like to thank the organizing committee, Professor Turhan Wakil and my Professor Professor Kudawar for inviting me to chair in this elegant meeting and be among this distinguished speakers among you. And I'm impressed with scientific consensus with lecture in the year after Naharda and all the lectures here that before my present command. Very clear, straightforward, والمسج واضحة فيها. اقترح يتحط كل المحاضرات دي على الويب سايت بتاعت الكلية، يبقى هذا جميع تبقى افيلبل لينا وليكم واللي معاه. احنا ما اتكلمش انه يحضر الميتنج ده، ممكن تشوفه على الويب سايت. كلنا زي ما احنا عارفين وزي ما كان في كل الزملاء قالوا، احنا بنخاف من هايبرتنشن. Hypertensive patients are very vulnerable to get stroke, very vulnerable to get acute myocardial infarction, very vulnerable to suffer from heart failure, very vulnerable to develop a chronic renal disease, and very risky to die from one of those complications. ده اللي بنخاف عليه من عيال الضغط. عيال الضغط يجيله stroke, MI, heart failure. يعند our hypertensive patients are classifying as a low risk or high risk patients to get classic complications. فبالتالي لما انا بتعامل مع واحد ضغط عالي ما بتعاملش مع رقم. انا بتعامل مع رقم بحاول ادور على ايه البروبلمز اللي ورا الرقم ده. والبروجنوزس بتاع العيان اللي عنده hypertension ده is having a benign prognosis. Well, you think that he is going to suffer from one of the major problems from hypertension is going to suffer from. فبالتالي, who could be the high or very high risk hypertension? مين هم دول؟ هل دول الناس اللي السيستوليك blood pressure بتاعهم والديستوليك blood pressure بتاعهم is within the normal range ولا في الhigh normal أو اللي يسموهم الأمريكان pre-hypertensive؟ وقال الناس اللي عندهم grade 1 hypertension أو grade 2 أو اللي عندهم severest form of hypertension والrange بتاعهم موجود في grade 3 hypertension. ممكن يلاقي high risk فين في الأرقام ديت بين الناس ديت. وقال any of the above the choice 10. طبعا المنطق لو بصينا للرقم هنقول high risk أو very high risk hypertension هم الناس اللي عندهم grade 3 hypertension اللي هو systolic blood pressure بتاعهم اكثر من 180 او اكثر من 110. بس لو بصينا للرقم ده فعلا حسب European classification زي ما احنا شايفين هنا ان عندي high risk موجودين في grade 3 labeled in yellow and orange زي ما احنا شايفين. لكن still we can find a high risk patients still in the high normal range and even more in the normal range. They are labeled in yellow. زي ما احنا شايفين. فبالتالي the level of blood pressure is one of the determinant of risk assessments. Again, beside this is the presence of risk factors, the presence of diabetes, the presence of associated clinical conditions. لو الحاجات دي موجودة بجانب الرقم بتحدد البروجنوزس بتاع العيان اللي هو عنده hypertension. فبالتالي المقصود من الكلام in hypertension the detection of organ damage brings cardiovascular risk into the high range regardless of the severity of the blood pressure elevation. بغض النظر عن مدى ارتفاع الضغط وبرد target organ damage may label your hypertensive patients as a high risk hypertensive patient. High risk يعني prone يجيله MI أو يجيله stroke أو he might die أو he might pass into a renal failure. So the answer for this question is you can find your high risk hypertensive patients in any of those ranges. Among any of those ranges won't that high risk hypertensive patients. So cardiovascular disease risk is not related only to blood pressure level but also to the presence or absence of other risk factors and target organ damage. These statements.
So you should check for target organ damage. Once you find them, your hypertensive patient is labeled as a high risk regardless of the blood pressure is. بقيمة إنها تدور على target ايه؟ organ damage. طيب أنا الـ target organ damage هدور عليهم بإيه هما؟ which measures of organ damage to use؟ إيه هما دول؟ هنخش في الـ latest European guidelines اللي هي reappraisal بتاع الـ European Hypertension Society والـ 12 سنة 2009. دي آخر حاجة. بينصحوا العالم بإيه؟ بينصحوا بيرينفورس ذا ستيتمنت اللي هي بتقول ان هايبرتنسيف بيشنس اسيستنس اوف توتال كارديوفاسكولار ريسك از امبورتنت اند وي هاف تو لوك فور ذا بريزنس اوف تايرد اورجان دامج. الناس دي بتفكر ازاي؟ انا عايز اعمل سكريننج. عشان اعمل سكريننج فور وان تيست لازم اشوف الفاليو بتاعه ان كارديوفاسكولار بريدكشن البريدكتيف فاليو بتاعه. انا ممكن اطلب تيست زي ما حضرتك شايفه كده. انا عايز بوينتر يعني في عندي تيست زي مثلا السيركولاتري كولاجين ماركر. طيب البريدكتيف فاليو بتاعته ايه؟ كويشنبل. افيلابيلتي 1 بلس كوست 3 بلس يبقى ده ينفع ان انا اعمل سكريننج؟ لا. انت عشان تعمل حالة سكريننج لازم تكون الكارديوفاسكولار بريدكتيف فاليو بتاعه اللي هو بريدكت مورتاليتي تبقى 3 بلس. مثلا زي عندك الايكوكارديوجرافي او الاي سي جي البريدكتيف فاليو بتاعته عاليه، افيلابيلتي موجوده، والكوست بتاعه قليل. بيست ابون ذس في عندي 13 ايتم. اختاروا الاتي. اختاروا قالوا ان احنا we should screen the hypertensives by ECG by echo. اشوف الكارود انترميديا ثيكنس، اشوف الارتيريال ستيفنس عن طريق بالس ويف فيلوستي، اشوف انتي بريكال اندكس اللي اتكلم عليه الدكتور مجدي، واشوف كمان الاستيميت جلوميرال فلتريشن ريت، اشوف الكرياتينين كليرنس، ادور على المايكرو البومنيوريا. دول مالهم دول بالذات؟ ولا لهم very high predictive value ان العيان ينزل يجيله event available and the cost بتاعهم is affordable. ممكن نعمله مش غالي. طيب بطلعها بناء على هذا الكلام according to the reappraisal بتاع 2009 قال لك اي واحد عنده ضغط روتين. روتين يعني ايه؟ it's a must. This is a routine. In hypertensive patients should have a study for renal function عن طريق الـ MDRD formula اللي قال اتكلم عنها الدكتور مجدي، اللي قال لك ان انت بتدخل سيرم كرياتينين وتجيب estimated glomerular filtration rate من على الويب سايت وتدخلها وتطبعها لك على طول، تدور على مايكرو البومنيوريا، تدور على بروتينيوريا وتعمل له الكتروكارديوجرام. This is a routine. يعني عيان عنده ضغط بيتعالج في عيادة حضرتك، المفروض على الكمبيوتر بتاعك في العيادة او الكارت بتاعه تملى الخانات دي. ده روتين for hypertensive patient. Recommended ينصحه ان انا عيان ده اعمل له ايفو وادور اذا كان في ليفت فنتركل هايبرتروفي او في اشوف الليفت فنتركل انلارجمنت ولا لا، اعمل كاروتيد اوبتكس ادور على كاروتيد انترميديال ثيكنينج او بلاكس، اقيس الانتي بريكر ريشيو، ادور على الارتيريال ستيب. ده ريكومندد. بعدين بيقول لك حاجه ثانيه، انت يو هاف تو سيرش فور مالتي اوردر دامج. يعني افرض عليه في نفروباثي يبقى الاول باي ايكو اشوف في ليفت فنتركل هايبرتروفي ولا لا، لان اللي جاله واحده في حته ممكن تجي له بعد. لكن عنده مثلا فور اكزامبل بروتينيوريا او مايكرو البوميوريا، عنده ال بي اتش، شايف كمان ان في انتلكشوال تشينجز، يعني الراجل مش مركز، اهله يقول لك ابتدى ينسى بسرعه، في حاجات مش مظبوط. ام سي تي ممكن تلاقي ريتنال انفاركشن فوق. فبالتالي you have to search for the presence of a multiple target organ A damage. نقطة تانية بيقولوها في reappraisal. Assessing subclinical organ damage is recommended. ماشي معروف. Not only at patient screening but also during treatment. دور على reversibility. يعني العيان اللي عنده
microalbuminuria واداته دواء بيحاول يعالج له الضغط وينزله له وتلاقي له دواء ليه evidence based medicine يعني الترايلز بتقول ان هي بتقلل الميكروالبوميوريا يبقى المفروض بعد 6 اشهر اعمل جراني البوكرياتينين ريشيو واقارن البيز لاين جراني البوكرياتينين ريشيو بجراني البوكرياتينين ريشيو بعد 6 اشهر واشوف هل هي بتقل ولا لا لان ده ماركر ان things are improving when the prognosis is improving. هسجل الليكتون تريبل ماس اندكس بعد سنه ماي ايكو بعد سنه في بعد السوشيال تاخد وقت احسب له ماس اندكس ثاني واشوف هل مع السيريال فولو اب التارجت اورجان دامج ده از امبروفينج اور نوت. جلوبال ري ابريزل بتقول التارجت بلاد بريشر ثريشولدز اللي بتدي عندها العلاج. العلاج بيبتدي بسايد لايف ستايل موديفيكيشن ان انا ابتدي ادي دواء لما الفريشن في نون كومبليكيتد هايبرتنشن يبقى الضغط 140 على 90 او اكثر بحاول انزل لتحت ال 140 على 90 زي ما احنا شايفين الرينج 130 to 139 over 80 على 85 ده في نون كومبليكيتد سمبل هايبرتنشن. تعالوا نشوفوا مين بقى حسب الدايت لاينز مين هم الهاي ريسك اللي يجيله مين هم الناس اللي بره بتجيب ستروك. الناس الأول حاجة الناس اللي عندهم سيفير فورم اوف هايبرتنشن ضغط أكثر 180 على 110 أو الناس اللي عندهم وايد فالستر يعني سيستوليك أكثر من 60 وديستوليك أقل من 70. طيب افرض العيان ضغط بتاعه مواش عالي أوي وصل 180 110 وأنا عندي وايد فالستر في هذا الأسلوب واحد ضغطه أكثر بس 135 على 85 داخل على جريد 1 pre-hypertensive stage 1 am I at 4 لكن still despite ان الرقم مش عالي انا I consider him as having as being a high risk. من دول لو عندهم 3 or more risk factors they are diabetics no metabolic syndrome او عندهم 1 or more of the following subclinical organ damage زي ايه زي left ventricular hypertrophy carotid thickening microalbuminuria moderate increase in serum creatinine reduced estimated glomerular filtration rate or reduced creatinine clearance. كل هؤلاء يعتبروا حرص. بجانب كده الناس اللي عندهم established cardiovascular disease or renal disease. في واحد يسألني يعني ايه established cardiovascular disease or renal disease. والفرق بينه من اللي عنده لب في الترمال هيكتب. هديك فرق ما بين الاثنين. اللي عنده left ventricular hypertrophy ممكن يعاني من some shortness of breath listening or feel bad we bang by echo or by ECG ان في criteria of NDVH. لكن اللي عنده NDVH ده لسه ما جالوش myocardial ايه infarction. لو جاله myocardial infarction يبقى ده established cardiovascular ايه disease. ده الفرق بين الاثنين. واحد في CT لقيناه مش مظبوط هنا في لكن الانفارش لسه ملوش ستروك يبقى دي حاجه سب كلينيكال سي تي فايندينج ده الستروك يبقى ده استابليش كلينيكال ايه ديزيز. ده الفرق بين الايه بين طب ايه الثيرابوتيك امبيليتي انا عاوز ان الراجل ده اي كونسيدر هيم هاي ريسك هايبرتنسيف بيشنت هل ده هيبقى ريفلكتد على علاجي؟ يس. أو هذا drug treatment to be properly instituted يعني أنا خلاص علمت عليه بالأورنج إن ده على ريسك هايبرتنسيف يبقى التريتمنت بتاعي إن أنا هبتدي مع لايف ستايل موديفيكيشن سم أدفايسز بلس فارماكولوجيكال ثيرابي مش هستنى عشان ده فيري فولنربل إن يجيله ام اي أو ستروك. لور بلاد هبتدي العلاج بتاعي على لور بلاد بريشر ثريشولد على ضغوط أقل من 130 على 35 هبتدي هو بري هايبرتنسيف ليفل والتارجت بلاد بريشر هيكون اقل من 130 على 80 عشان اوصل للاجريسيف بلاد بريشر كنترول عدد محتاج لكومبينيشن تريتمنت وبدي سبيسيفيك انت هايبرتنسيف ايجنتس في بعض الحالات يعني مايكرو البوميوريا او بروتيديوريا وشوت جيب اراس بلوكر هنا بقى كومبينينج انديكيشن جاب اكيوت مايوكاردال انفاركشن بيتا بلوكر بقى في كومبيل انديكيشن في السيناريو بتاعي هختار الدواء اللي انا بعد كده لازم ادي
cardiovascular protection, statin, aspirin, NDA, and statins. That model تاني بأسلوب تفكير الأمريكان زي ما احنا شايفين هنا. بقسم الناس إلى جروب A, B, C. A ناس عندها ضغط و no risk factors. B واحد عنده one or more risk factors. ماشي؟ لكن ما عندوش ايه؟ diabetes. ولا عنده target organ damage. ولا جاله stroke ولا ام ار ما جالوش الكارديوفاسكولار ايفنت. يبقى بي ده بيعتمد على انه عنده ريسك فاكتور. ريسك فاكتور يعني ايه؟ يعني عمره اكتر من 55 سنه ميت سموكر وبيزيتي بتاع لكن ما عندوش سكر. ما عندوش target organ damage. ده بي. سي بقى ده جاله diabetes خلاص. او اللي عنده documents اللي عنده target organ ايه؟ damage. طب سي دول هنعمل فيهم ايه بقى؟ كاتب لازم هياخد دراج ثيرابي زي ما انتم شايفين ايفن لو الضغط كان في الهاي نورمال ايه؟ كلاسيفايد از هاي ريسك او ستارت انت هايبرتنسيف تريتمنت ايفن ويزن ذس رينج اوف بلاد بريشر. والجولز بتاعتي زي ما انتم شايفين كده كاتبين ايه؟ كاتبين ان في الهاي ريسك جروب البلاد بريشر تريتمنت جول لازم يكون اقل من 130 على 80 عاده تحتاج 2 to 3 drugs to achieve this. ده العيان ده diabetic وعنده بروتينيوريا اكثر من 1 جرام الجول بيقل لاقل من 125 على 75 والدراج كومبينيشنز طبعا هتبقى هنا عاده موجوده عند الناس. انا هقف على كده اهوت هضرب تحتي الجول بقى 2 hours a day and thank you very much.